أباخلنا دم حنتر استرعلنا ديسكاس نجبرنا هلو كنتات سلازلنا مالتي صار ما أنت أتبل أبسلتان كلام لخ زلنا مردع كم يمثل أبسلتان كلام لخ ما كلام لخ سلطان سي كسا كندينا نردع ما كلام لخ سلطان ما كلام لخ عقمي ما كلام لخ حيلسي سلطانو حيلو عقمسي كسا كندينا نردع سبيشال سكي أب الزمن زاتو كير يسوس قويته موناتو كلاتنا خمت نفلتو تعالوا نتل كان فان حوي ولا سنتش حوي برو نقال أملاخ كم تعنتو يزبولو فان حونا نقال أملاخ كل جزء أب زمن ملو نخد أفق قال أملاخ متعرف قدوس نخد أفق بزح تعريس تعرل متعرف قدوس انت اللي قا حيلنا يتقالوا نمد كام كا كلنا يطلع حيليو زغيد نحنا خج أبز انت كنرد ايدل المسيلكم بروغات أبزي ديسكاس كنقبر كلنا حدا نقر كنرد ايدل انت كنردو ندقب بأننا خا بدحرينا جنريشن كم زلو كنرد ايدل بأننا رأيو بدحرينا سي كنحاسب كلنا جنريشن دحسبنا كنسرح كنكلالنا نزي جنريشن كم لطوز خلق على ملاخي سلازي كابزي جميرنا نتزلها وهون كمي يخعزلنا مردع كنقلتينا أنا أملاك كبري خلنا سلازي تا رأستي ويكاتا حجي نلعلا قال أب سلطان قال أملاك زلنا مردع انتهي مثل أب سلطان قال أملاك زلنا مردع كبرني يسوس يخون أملاك كبري خلنا أبزي أسكي حديهم بوكا بلو أنا أملاك كبري خلنا إشي كبرنا أملاك يخون بتعمي وساني واناوي يو زار استزي أماني الحوي زار استزي دالي خاص لزا عدم كان دقيمة يمسجنا كاكزي أبي هري وارخكا أب سوشيال ميديا بزتفل عليه قات أمي أب زناتنا ولدو أب زحات أقات أميتات بتعمي نسلطان على أملاخ لؤلاوي جزاء النتك على أملاخ زدافع مهروتات حدا قرات فيديوهات رأني هنا نابنت أبقى لقات أمدر أخوه خمسة بالحساب نيرو 95% متحف قدوس قال أملاخ يكون نزبل أزيو حدا جنيا تمرتات إذا نفاس الزعلو سلازي إذا نفاس الزن بزحات قلعن قروهاتن كلكم خالي سلازي سلطان قال أملاخ أنا بسلسة درجة كقلت أيد لي سلطان قال أملاخ قبل على فترة بقال أملاخ تفتيرو زي أبهير علم كفتر كله زي أبهير مدرن سماين كفتر كله بقالو يفتيرو سلازي فترة بمن إذن ريو زلنا فترة بسلطان قال أملاخ بحايل قال أملاخ يمتي قال زي أبهير سلطوني متحف قدوسنا تصحيفو أبزي حجي بس يحلو زلو درجة كبتصح دهر متصحو كسا حجي بناي متحف قدوس سلطان بناي متحف قدوس حقي تجزئي زغي زلو فترتنا حد حدو كابت قال أملاخ كخوني زبلو زخونة قال ولا حنتي إلا بمولو تقال أملاخ كخوني زبلو ينداخوني زغي زلو سلازي إذا قال أملاخ زمانات زمزني زمانات زمرمري زمانات زفلتي علم كابي جميرة مودعتا خنتاي كخوني بقلصي أغميت إلنا زلو قبل على زمن سلطان الله قبل على فترة سلطان الله حايلين منش إنها فترة يقال أملاخ لذي ولا فترة نبعلو بقال أملاخ تجزي سماي أتني حزوز زلو قال أملاخي نمدري نسرتها قال أملاخي قال كم زخن بلوت أنا بزعبا بيولوجيكالي بزعبا ساينس كنزارب كلنا قال أملاخ بزعبا مولادن بزعبا موسبون أنا تيري ززارب كلام أشعة عمتات ساينتيست تمراميرهم حجي بس يحموز ولا حكتات كله أقدموا متحف كلوس نبرهم جزرة عزيزو جزرة حجي من دق تبعتيو نتعنا نتسريت عقد اسمه خانو ساينتيست ما بيولوجي مهارات حجي بس يحمو سلازي قال زي أبهير ساينس ولا عمتات تمراميرو زيرو زبصحو أقدموا زنجرنا حكي سلازي قبل على فترة قبل على النبابرانا قبل على مورال قال أملاخ سلطان الله قال أملاخ زبلت كالت تبعي نسأل نسب زخو زي بزي أخذ قال لا كاباي زقول له أسسنا يحوي إما حوي مثلا كتملوه قال أملاخ قبل على بيت كريستيان
ቤተ ክርስቲያን በቃል አምላክ ተወሊዳ ኣብ ቃልያ ተሰሪታ በቃልያ ትምራሕ ነታ ኣብ መሬት ዘላ ኣካሉ ንማሕበር ኣምላኽ ዝኾኑን ዝመርሑን ኣገልገልቲ በቃል ኣምላኽ እዮም ዝበስሉ በቃል ኣምላኽ ይውለዱ በቃል ኣምላኽ ይዓብዩ በቃል ኣምላኽ ይምርሑ በቃል ኣምላኽ ይምዘኑ ስለዚ ቃል እግዚአብሔር ኣብ ፍጥረት ስልጣን ኣለዎ ኣብ ኣነባብራና ኣብ ዘመናት ስልጣን ኣለዎ ካብኡ ዝበልጽ ካልእ ፍልጠትን ስልጣንን የለን ኣብ ቤተ ክርስቲያን ከዓ ስልጣን ኣለዎ ስልጣን ቃል ኣምላኽ ብዙሕ ክነብል ንኽእል ኢና ንግዚኡ ግን ኣነ እዚ ኣይለን ንዓኹም ዕድል ክበኩም እግዚአብሔር ይባርኽኩም ጎይታ ኢየሱስ ይባርኽካ እናደደድና ኢና ክብረን ኢየሱስ ይኹን ቀጥል ማን ኦፍ ጋድ ኢየሱስ ጎይታ ክብርና ኣምላኽ ይኹን ብጣዕሚ ዘገርም ሓሳብ እዩ ዘሎ እና ብዛዕባ ስልጣን ቃል ኣምላኽ ክንዛረብ እንተኮይና ኦረዲ ብዛዕባ ኣምላኽ ኢና ንዛረብ ዘለና ናይ ኣምላኽ ስልጣንስ ከመይ ኢና ንብል ዘለና በቲ ሓደ ወገን ኣምላኽ እንታይ ክትገብሮ ይትኽእለን ኢኻ ክትበፅሖ ይትኽእለን ኢኻ በቲ ሓደ ወገን ከዓ ስልጣን ናይ ኣምላኽ ማለት እታ ስልጣን ትበሃል ኣውቶሪቲ ግበር ይብል ይገብር ኣይትግበር ይብል ኣይግበርን ማለት ካብ ኣፍ ኣምላኽ ዝወፀ ዘበለስ እንታይ ይኸውን ደካ አንተ ወይ ጠቂስዋ ነርታ ኣብ እስያስ ዘላ አይ ቲንክ እስያስ 55 ናብንወርትን ካብ ሰማይ ከም ዝወርድ ያ ከስተዮ ከም ዝበሎ ልክ ቃለይ ልኢኹ ናብቲ ለኣት ማለት እዩ ነቲ ንሱ ዝበሎ ከስለጠ ናባይ ከም ዘይምለሲ ያ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኢየሱስ ንባዕሉ ኣኩሉ ኣገልግሎቱ ወይ ኣኩሉ ዝዓዮ ዝነበረ ልክ ቃል ከውፅእ ከሎ ክኸውንን ክዓይን ከሎ ኢኻ ኣብ ልዕሊ ሕማም ኣብ ልዕሊ ኣጋንንቲ ኣብ ልዕሊ ዝደነሱ ኣእጋሮም ኣብ ልዕሊ ሞታን ናይ ቃል ሓይሊ ስልጣን ከም ዘለዎስ ኣርኢና ኢየሱስ ኣሜን ካብ ዝገርመኩም ከማን ዝያዳ ኣጉሊሑ ኣምላኽ መዓርኽ እንደይ ስልጣን ከም ዘለዎ ዘርኣየና ኢየሱስ ክርስቶስ ብግብርታቱ ማለት ስልጣን ንምንታይ ዘለየካ ተልካኒ ንሓደ ነገር ንምእላይ ንሓደ ነገር ከዓ ንምኽልካል ኣሜን ሕጂ በዘን ክተዚአን ክዛረብ ምደለኹ ኣነ ማለት እዩ ሓደ ነገር ንዝመፀካ ዘበለ በዓል ስልጣን ምዃንካ እንተተረዲእካ ልክዕ ምስ ፈለጠካ ናይ ምህዳምን ናይ ምእላይን ተኽእሎ ኣሎ ማለት እዩ ኢቨን እውን ምስ መፀካ እውን ናይ ምቕታል ተኽእሎ እውን ኣለካ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አይ ቲንክ ጆን ዊስሊ ይመስለኒ ቫይረስ ኣብ ኣዳውስ እንታይ ይኸውን ነይሩ ኣብ ኣዳው ቫይረስ እንተመፂሲ ይመውት ነይሩ እቲ ቫይረስ ኣብ ኣዳው ቫይረስ ይሞቱ ዝኾነ ዓይነት ማለት እዩ መፂ ሕጂ ስልጣን ክንብል ኮለና ምስ ምርዳእ ዝተሓሓዝ ማለት እዩ ስለዚ ስልጣን ኣምላኽ ክንብል ኮለና ግድን ኣብ ናይ ኣምላኽ ዘሎ ነገር ሲ ኣዝዩ ዓብ ዝኾነ ነገር እዩ ሕጂ ኣምላኽ ስልጡን እዩ ስለ ዝበልና በዚ ዓንቶ እዩ ዝበልካ ብፍጥረታት ይኹን ብኩሉ ነዚ ዓለም ነገር ብኩሉ ብቃሉ ከዓ ከም ዝፀወሮ ዕብራውያን 1:3 ስለ ዝዛረብ ንኩሉ ብቃሉ ገይሩ ከም ዝፀወሮ ስለ ዝዛረብ ኩሉ ካብኦም ብእውን ምዃኑ ከዓ ይዛረብ ስለዚ እሱ ከም ዘለዎ ብተወሳኺ እቲ እዚ ዓይነት ስልጣን ዘለዎ ኣምላኽ ንሕና እንተ ተረዲእና ኣከመይ ዓይነት ኣውቶሪቲ ኣእቲና ከም ዘሎ እንተ ፈሊጥና ከምዚ ምሳሌ ከም ፀናሕኩሲ ስልጣን ምርዳእ ማለት ንኽልተ ነገር ስለ ዝሕግዘካ ኣብ ላዕለዋይ ኣካል ትስራዕ ማለት እዩ ኩሉ ግዜ ተፈራሒ ትኸውን ማለት እዩ በየናይ ተልካኒ በቲ ናይ ፀልማት ዓለም ስልጣን እውን ኣለዎ ፀልማት ኤፌሶን ከምኡ ዝብል 1:13 ኣብ ስልጣን ፀልማት ዘውፃን ኣሜን ስለዚ ስልጣን ኣለዎ ስለዚ ብስልጣን ክትመጽእ ከለኻ ኢኻ ስልጣናት ከዓ እንታይ ዝገብሩ ዝጋዛዙ ንኣብነት ከም ብናይ ምድራዊ እንተኸይድናዮ ሌተራል ኮነሬል እንተኮይኑ ንኮነሬል እንታይ ገብሩ ይእዘዙ እዩ ኮነሬል ማለት ካብ ሌተራል ኮነሬል ዕብይ ዝብል እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ንሕና ከዓ ኢየሱስ ከዓ ካብ ኩሉ ፍጥረት ይኹን ካብ ኩሉ ናይ ፀልማ ዝበሃል ልዕል ዝበለ እዩ ንሱ ከዓ ብእምነት ከዓ ኣመን እዩ ዘሎ ኣባና እዩ ዘሎ ኣሜን
أبانا يزله سلازي السلطان أملاك أمن يزله نبلالنا أبانا يزله سلازي نبوزح نمجزع نمجنح نمقطع بأنا أملاك حليف وسلطان ونخجلت لعلوا يبعل سلطان كوين الزركة نحنا نسخطنا آمين وايتلكمني بقال أملاك مسألة يسوس بأمنة أمن سلازله أبانا سلازله نحنا خا أبي يسوس سلازلنا يسوس كا انتي نبلالنا لعلوا بعل سلطان سلازي كي تبلو يخيد نعتب لخا إمت እቶም ምድራውያን ከማን ነዝስ ይርድእዎ ስለዚ እቲ ለዓለዋ ይበዓል ስልጣን ዝኾነ ኢየሱስ አባና ስለዘሎ ስልጣንና ክንጥቀመሉ ይግበአና እዩ ንሕማም ይኹን ንጸልማት ይኹን whatever ዝመጽእ ብናይ ጸልማት ኣሰራርሓ ክትገንሖ ከለኻ ከም በዓል ስልጣን ተረዲእካ ክትገንሖ ከለኻ ይሰምዓካ ይግዘአካ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ናይ ቃል ኣምላኽ ስልጣን أب أملاك طلعت تحصل زي كونس أملاك كأس نبانا تجيروي حلفوي يس بود بيسوس كريستوس جيرو نبانا تجيروي حلفوي سلازي كريستيان زبالة بقولتا زبالس بعلمتاي بعل سلطاني انتي يا تبل بزياك قال زياس تأشمخ قلب مدلو خانه أب يعقوب زلا دست ودنك على الله أب يعقوب يعقوب حدا عسى شمونت مالت بخوري فطرته ما أنت خنكون إلوس كم فقادو بقال حق أزولدنا كم فقادو كم فقاد أملاك جيرو بقال حق ما نتحكي يسوس قالوا سلازي بو جيرس انتي جيرنا زولدنا سلازي كنجزن كنملخن السلطان بكريستوس يسوس أمن يزلون تلكمني أباين أباخاتكمن بقولتا كما نزاع مسلو كلهم كريستيانات سي إذا عين السلطان إذا عين حيلي أبانا أبا محمد يتجيبون أو حزبون أمبيرون سلازي كم كان أي حسب مالتي كل العلوي سلطان يجزابي هري أتي ناي سلطان صراحة كنت قاموا لنزقب أنك أب ولد أملاك يزلون مالتي سلازي ولد أملاك ها دعوا يبع السلطان آمين بتمخنيات يسوع سلا زلوا آمين كبرنا أملاك يخون آمين لذا أنا خمسي له خجلت يفتو مالتي كم تقدم خلوت أناكم كلام لخسي أبلع لي بمولو أبلع لي فترتي أبلع لي الزمانات أبلع لي دك سبات سلطوني لنا فترة بمولو علمنا بعلاسي بقال أملاك إجزابير بنتاي بقالو جيرو تيرو خلص يلو إبراهيم معرف كلته يا أبي نتطلعتها مرقص إجراها ساعة قبرهم أبي ما نتقمت بلو يلو بقالو فتيرو بقالو أصنع والله كابس قرمكم أتي بنبي دانيال تنجير زلو أبتن بيت دانيال زلو بزعبا أب علم جزاء خوينا مستوس سونا جسات بملؤسي ندحر دا منفس قدوس برهان هيبنا تورجينا بملؤ زين رأس حيالان زبها لها جرات زتوسو سلو نجسات كابت قال أملاك زحبر ناس وصاي خال الحنتي متاس أبتمت رشا زمن كبيد مورا لا ودك أتبدك سبات كم زمت يوقع عن رأينا أتقال أملاك سين نزمنات نبيت كريستيان نفترتات نكستات نعقات أمتات كله عاكينوي سلازي قال أملاك زمن زعكني سبات زعكني نقدر من قد يزيع نيشتلي تيب تخوننا ساينتيست ويزوم أركيولوجيست زعبا مريت قدم ليت مريت كم زنبرت بحري خم زي نبرة مريت كم زنبرت 5 عام تمرامير ما راجي يسمو ما شحات عامتات سي علم ما يوقف على نبران كلها درق مريت يعني را إلهم 5 عام تمرامير ما أبدا من تبعهم مصحف قدوس قصر ولدو آدم من دابصبه كله اب حنت معرف ابزتو سنه طقسي مريت قايلو دربن برخان طرايان نبرت املاح قايلو نمريت زخفل مايات يخون بلي سلازي even scientists اشعات عمتات كيدوم كابت مصحف قدوس هابنا كونكلوجن يحلفنيم قال እግዚአብሔር አምላክና አዳም አደቂሱ ሄዋን ካመሰንገል ይውጽዋ إذا الساينتيست قاعدين حدث بكاب أكلات وزقنا ما تبعت خجبر اللي تغينهم ما دنزل كير من زدك سو علم زيرا خبط بك زيادة رايتو تصنع
كم يخازبنا إخزابير مش أملاخ سيلو نتبع بزا عالم زيا عشان دعاء يقبرون يلو سلازي على إخزابير ولا أبتعلم تقبل إلى دحازته لعبي أخويني إذا ركب إخزابير أيقوين هو خني جن عالم يتقدمونه فطروا يقدموني سكال إخزابير أب محبرو أب أمنتخ سلطان الله السود حرنا خن مصوينا من البات أماني الحوي تنكفلنا خون زي أخم الله حاسبني له إخزابير بارك يا أبا بتقصدوا أسني كنبله إيش ولا أب قدامي زينا موالس انتهي له أب عصرت حدا قدامي زينا موالس ما نشعتن عصرت حدا سكم زبل قالنا قويتاي أب سماي أم بدرن زلة زبالة كله ناتكا إيومو عبيد كان سلطان كان كبر خان عوتن قرما ناتكا إيومو عبيد سلطان قرما عبيد سلطان كبرن عوتن آمين قرمان ناتكا إيومو آمين 4 نتبي يسقبر مالك آمين ويتا أنت من قصتها ناتكا إيا أبلع كلها كم رأس اللعل بلك آمين زي أخذ أموركم تعمتها قدامي زينا موال إسران شعتن عصرت حدا مالتي قويتاي أب سماي أم مدرن زلو زبلة كله ناتكا إيمو نايمني ناتكا إيمو سماي مدرن كله زبلة نايمني نايك زابيري عبيت سلطان نايمني نايك زابيري عبيتن سلطانس نايمني نايك زابيري عبيتن سلطانن كبرن عوتن قرمان دما نايمنيلو ناتكا إيولو قويتاي أنت منقستخا ناتكا أتا منقستي ناتكا أبلعلو كلها كم رأسي لعل رأس كل جيسان تاي مقاطعة دخول لنا قلت هايز قبرئي زي سلازي لعلواي بعض سلطان لعلواي كإلا زلو ناتو مخانخا كل سنتاي زقبر فترة كي تذفس زنا قرئي فترة كي تذفسي نعوس انتاي قبري يمسقني سلطان ناتكاي كبر ناتكاي عوت ناتكاي كإلت ناتكاي دابلا زمسقني فترة كي تذف أقرابو كي تذف مريت كي تذفت رقابيت كي تذف نحنا تقام قاين فلتم قلنا قوم دابولو قد يمسقني سخا عبي خان دابولو سخا سلطاني خان دابولو انتاي قبرو يمسكنوا عبيد ناتكاي دابولو آمين عود ناتكاي دابولو سي دابولو يمسكنوا أنا تو دمامو استفعل لي فترات مالتي لذي يسوع كريستوس نزيات تفاقد لنا قال أب حدش كدان أب قولسي لاتنا أب قولسي سي حدا عسل سلسة فترة كي تدفخل له سي كابو مخان كله هاوي كله بوي يا قولسي حدا عسل شدشس انتاي له أب سماي أم مدري زلو زرقة زيرقة زفانات كونه وي قويتنات حلقنات وي سلطانات كل بو تفاتير الله امو كل بون نعوني تفاتير كل بمني بو تفاتير كل عن مني تفاتير نعوي تفاتير آمين يسوع كريستوس بيتا آمين آمين زغرم أملاك زلنا آمين قال أملاك لعلواي انتاي مع السلطاني آمين كل خاب بمنتاي تفاتير بحال بقول قال كان مني وصي نبلا لنا كابي وصي سلازي نمني وصي نبلا لنا نعوي وصي كابو وصي نمني نعوي وصي يسوع كريستوس آمين بود ماي كابيو كبوي نعوي بوي نعوي يا رومي معرف شو ما انت فقل 36 زلقي يا يسوع قويتاي آمين كبرني يسوع يخون أملاخ مسجن كابزين كلتناتكم حسب أي وطني زيادة تستوعبنا له سنة حوي أفت منت أملاخ أتوكيرو خزارب تاني مسنا منت فانخات سلطان أملاخ أتوكيرو خزارب تاني إحنا أملاخ كبري خنا نزل طبق يروح خبرها لنا ويكا لشتي كوس خلنا زق القال تايلو وانجيل يوحنس معرف 15 فقد 10 شوعة تزلق قال بتعمي أميزين زخنا قال وانجيل يوحنس معرف 10 شوعة فقد 10 شوعة طعم أميزين قال انتهي بالمسيركم أهو قالك حقي أنا بتعمي على السودان قالك سي حقي بزح جزء فأنا حوي حقه خين كايت فلتني حقه خين كايت فلتني
أملاخ من أنت حق خوين خركب كل سب حساوي هون من تايتيل كاني حق مالت نايك زابير مننتي حق مالت نايك زابير سلطاني حق مالت نزل عالم أني عوز نبر زي الوقت مالت ترجمه كوي بنفسه تحق زبسي قالك حقي يخبل كلسي قالك حقي مالتي سلطان زلوه نزل عالم أني عوز نبر زي الوقت يو مالتي كبرني يسوع أما تحف قدسنا أبز بروخ قال أملاك 4 حق تطرح زلو وانجيل يوحنس معرف 14 فوق 6 زلو أملاك حقي نسخة بين خانكا نتزل أخ يسوع كريستوس نايزل عالم هيوت زي هذا حق مني يسوع أملاك حقي نسخة بين خانكا نتزل أخ يسوع كريستوس كفلتو نايزل عالم هيوت زي እግዚአብሔር አቦ ሐቂ ማለት ነው አምላክ ሐቂ ለወደለ እግዚአብሔር አቦ ከላይ ሐቅ ደማ ማንኒ ጎይታ ኢየሱስ አነ ይሉ ጎይታ ሁሉ ጊዜ አነ ዝብል ቃል ንፐርሰኒ አነ ንሕና አነ ንብሊና ግን ንሕና ኢናምበር አነ የለን አምላክ መስከን አሜን ኩላትና ተጠርኒፍና ከማን ክንደ ሓደ አይመተነ ኢየሱስ ጎይታ ግን ትግርኛና በጣም ሐጭር ስለዝኾነ ኢና አነ ንብል እንበር አነ ዝብል እግዚአብሔር ጥራይ አነ ይሉ መንገድን ሐቅን ህይወትን بزي باي حدا كنا بزمته أملاك كأنت أيتلك حكي ويت يسوس حكي قال أملاك حكي منفس قدس لما حكي منفس حكي لون بس ما تجنا علم زيت فلتون زيت ريون سلوز خانت كتقبله أيكون اللاني مسخاتكم جنا مسخاتكم يوعل مسخاتكم يحد ريمو تفلتوا وياهم رأيهم حج 4 حكتاتي قال أملاك سمس من تمعرار يلا مسيلك مسك زيابي رابو مس ويت يسوس كريستوس مس منفس قدس ريو قال أملاك سي تناتو زلو سلطان مس من يزدارك مس منفس قدس يدارك مس قويتا يسوس يدارك مس እግዚአብሔር አቦ ዳረክ قال أملاك مس يسوس يدارك معناتون تايلولو قال بمجمرታ ነበር አይሎ ተመልሽ ቃስ እትቃል ባዓሉስ አብ አምላክ ነበር አይሎ ቃል እኮ ይባል ትቃል ድማ ባዓሉስ አምላክ ነበር ኮም ጥራህ ሊኮን ኩሉ ቃስ በትቃል እኮ ነው አይሎ تقال تايز بلوبت ناي غريك كنا ترينا لغوس يزبلا لغوس مالت كاني ناي يسوع كريستوس مثالي يسوع كريستوس متاي مالتي قال مالتي ناملاك كبر يሆን ስለዚህ ቃል አምላክ ታይም ናይ እግዚአብሔር ስልጣንን ናይ እግዚአብሔር መንነት ንዘል ዓለም ከአ ጸኒዑ ዝነብር ዘይልወጥ ሓንቲ ፋና ሓዊ ደስ ዝበለትና ዓሊ አንተ ያልዕል ነር ሳይንቲስት ብዙሕ ግዜ حنت قال لا بتعم دست بلني بتانا ساينتيست سي 50 عام تمراميروم سي مدربدا نت مدربدا استاجرمو عالم سي درق كم زنبرس دحر 50 عام تمراميروم رخيبهم املاح جن اب حنت نشتي حنصاص ناي فيدل مصحف سي اب حنت فيرس ديتا اكل سي حنت صابيلو واينا كل غزي ناي እግዚአብሔር ክብሪ ምሳሌ ይገልጻሉ ክብር እግዚአብሔር ይሏል ምሳሌ ምዕራፍ 25 ፍቅር ተኸይተሪና ክብር እግዚአብሔር ይሉ ምስዋር ነገራት ዋው ክብር ነገስት ናይ እግዚአብሔር ክብሪ ነገራት ይሱር እንተ ዘይሱር ነይሩ ገርመኩም አምላክና መሰልቸውና ነይሩ ሐቂ ሰብ ኩሉ ግዜ በባህሪው ናይ ምርማር ናይ ምድላይ ናይ እንታይ ዲና ኮይና ኩሉ ግዜ መጽሐፍ ቅዱስ እንደልይ ታይና ኮነ ሲላን ንብብ ገለ ንጸልይ ገለ መሲልኩም ንደሌው ነገር ስለዘለ ይቆይ ሓደ ማዓልቲ ኩሉ ግልጽ አቢልን ተዝበና ብለኩም ወይ ከም ትጥፉ ወዲ ኩሉ ዘለና ሒዝና ምጠፋና ወይ ካብ ተከከልነትና እግዚአብሔር መስራሕና ሓደ ነገር ምኮንና ነርና ግን እግዚአብሔር እንታይ ገርና መስልካ ደለይት ገርና ዋው አሜን ምክንያቱ ክብር እግዚአብሔር ምስዋር ነገራት ይሉ ምሳሌ ክብር ነገስታት ግን መመርማር ነገራት ዘመነ ሙሉ ነገስታት ከመርምሩ እግዚአብሔር ድማ ዘመነ ሙሉ ነገር ብስውር አምላክ ክብሩ ዝገልጽ በነገራት በመስዋር ነገስታት ክብሮም ዝገልጹ ሰበስልጣን ክብሮም ዝገልጹ መራሕቲ ሃገራት ክብሮም ዝገልጹ ሓለፍቲ ክብሮም ዝገልጹ አበይት ዝባሉ ፕሮፌሰራት ጀነራላት መጽሐፍቲ ክጻሓፉ ኣብ ጊነስ ክጻሓፉ ተኮይኖም አበይት ዝባሃላ ናይ ዓለም ክጻሓፉ ተኮይኖም ግን ሓደ ነገር መርሚሮም ክረክብሎም መርሚርካ ኢኻ ዓውት ትባል ሰዊርካ ኢኻ ካብ እግዚአብሔር ዓውት ትባል ስለዚ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በዘንክል ተገረ ናይ መወዳእታ ከተቀለላ ይደሊ ናብ ካል ምንታን ከሰገር ከልጥፍ ክንብል ቃል አምላክ እምነትና ዝተሰረተሉ ጽኑዕ መሰረት አሜን ቃል አምላክ እምነትና በሙሉ ዝተሰረተሉ ጽኑዕ መሰረት አሜን እስከዚህ አሁን ንበላ ቃል አምላክ እምነትና ዝተሰረተሉ ጽኑዕ መሰረት
ቅዱሳን ናይ እግዚአብሔር ቃል ንዓይን ንዓኻትኩምን እምነትና ዝተሰረተሉ ጽኑዕ መሰረት እዩ እምነትኩም ናብራኩም ህይወትኩም ዝተሰረተሉ ኣብዚ ቃል ለኸ መስከ ቃል አምላኽ ኣብ ቃል አምላኽ ዝተሰረተ ሰብ ኣብ ቃል አምላኽ ዝተሰረተ ሰብ አይከስርን አይሐፍርን እንደገና ድማ አይወድቅን ኣብ ቃል አምላኽ ዝተሰረተ ሰብ ንቃል አምላኽ ከም አምላኽ ተቀቢሉ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ናይ ግል መድሓኒኡን ጎይቱኡን ተቀቢሉ ንዝኸደ ሰብ ሓደ አይከስርን ካልኣይ አይሐፍርን ሳልሳይ ድማ አይወድቅን ምክንያቱ ቃል አምላኽ ጽኑዕ መሰረት እዩ ናይ እምነትና ጽኑዕ መሰረት መኒ ቃል አምላኽ ካልኣይ ድማ ተኸታተልቲ ነዚ ነገር እዚ ኣብ ልቦም ክሓድር ስለ ዝደልዩ ዝደጋግሙ ደሎ ካልኣይ ድማ ኣብ ዘጋጥመና ኩሉ ዓይነት ናይ ህይወት ፈተናታት ድማ እቲ አምላኽ ዝሃበና ተስፋታት ከም መርትዖ እንጥቀመሉ ንኩሉ ምጉትና ዝውዳአልና መለኮታዊ ቃል ዝሓዘ መጽሓፍ አሜን አሜን እዚ መጽሓፍ እዚ እንታይ ይተልና ኣብ ዘጋጥመና ኩሉ ዓይነት ናይ ህይወት ፈተናታት ኣብ ዘጋጥመካ ኩሉ ናይ ህይወት ፈተናታት ናይ ነገራት ፈተና ኩሉ ዓይነት ቻሌንጅ ኩሉ ዓይነት ብድሆ ኣብ ዘጋጥመና ኩሉ ዓይነት ናይ ህይወት ፈተናታት ድማ እቲ አምላኽ ዝሃበና ተስፋታት አምላኽ ዝሃበካ ተስፋ አለ አምላኽ ዝሃበካ ተስፋ አለ ኦዲየንሱን አምላኽ ዝሃቦም ተስፋ አለ አምላኽ ዝሃበካ ተስፋ አምላኽ ዝሃበኪ ተስፋ ከም መርትዖ እትጭብጥሉ ናብ ርሑቕ ክወስደክ ዝኽእል መን ይተልካ መጽሓፍ ቅዱስ እዩ ንኩሉ ምጉትና ዝውዳአሉ አሜን ንኩሉ ምጉትካ ትውዳአሉ ጽኑዕ መሰረት ቃል አምላኽ አሜን ምክንያቱ ቃል አምላኽ እንታይ ኢልና ኢና ስልጣን ኣለዎ ቃል አምላኽ መንነት ኣለዎ ሓቂ እዩ ለኸ መስክ ስለዚ ናይ ቃል አምላኽ ስልጣን ኣብዚ ዘመን ክነግስ ዝደልዮ ክነግስ ዘለዎ እዚ ስልጣን ዘለዎ ቃል አሜን ብዘይ ምሽርራፍ ንህይወት ክኸውን ዝኽእል ሓደ ግዜ ከም ዝኽብል ሰሚዕዮ ፓስተር ጎይቶም እዚ ትዕትዕ ድብል ኢሎ ለኸ መስክ ገና ኻይሎ ዘይተተንከፈ ትዕትዕ ዝብል ቃል ኢሎ ለኸ መስገን አሜን ታትዕትዕ ትብል ደስ ይላትድ ኢየሱስ ጎይታ አሜን ገና ትዕትዕ ዝብል ቃል እዚ አሜን ገና ዘይተበርበረ ሓቂ እዚ አሜን ገና ንዓለም ዝብርብራ ዘሎስ እዚ አሜን ኩሎም መጽሓፍታት ተሳዒሮም ኩሎም ክንደይ ፕሮፌሰራት ተመራመርቲ ኩሎም ዓይነት ሰባት ተሳዒሮም ቃል አምላኽ ግን አይሰዓርን አሜን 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 ሞዓል ዝሕተም ብብዝሕ ዝሕተም መጽሓፍ እዚ ኢየሱስ ጎይታ ስለዚህ አምላኽ ክብር ይሁን ነው ቃል አምላኽ ናይ እግዚአብሔር ስልጣንን ናይ እግዚአብሔር መንነትን ጎይታ ይባረክ ክብርን ኢየሱስ ይሁን ኣብ መጽሐፍ ቅዱስና ኣርባዕተ ሓቅታት እዮም ደሎ ብመሰረት ስልጣን ዝብል ማለት ቃልካ ሓቂ እዩ በቲ ሓቂ ዝኾነ ቃልካ እንታይ ግበሮ ቀድሶም ይልሎ ቃል እግዚአብሔር ሓቂ እዩ አምላኽ መስገን እግዚአብሔር መስገን ቃልካ ሓቂ በቲ ሓቂ ዝኾነ ቀድሶም ዝብል ደሎ ትራስ ተራ ይኮነን ጎይታ ኢየሱስ ባዕሊ ኣበይኸ ኣብ ጸሎት ከምቲ አምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካ ዝበሎ ኣብቲ ጸሎት እትኸሎ ካልኣይ ግዜ እንታይ ይልጸሎ ቃልካ ሓቂ ኢሎ አሜን ቃል አምላኽ ማለት ሓደ ፐርሰን ናብነት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ፍቃድ አለው ሐሳብ አለው ስምዒት አለው መንፈስ ቅዱስ ሐሳብ አለው ፍቃድ አለው ስምዒት አለው እግዚአብሔር አቦ ሐሳብ አለው ፍቃድ አለው ስምዒት አለው ቃል አምላኽ ግን ናይ ገዛ ርሱ ሐሳብ ይብሉ ናይ ገዛ ርሱ ፍቃድ ይብሉ ናይ ገዛ ርሱ ስምዒት አለው ይብሉ ታይዳ አይተልካ ቃል አምላኽ ማለት ናይ እግዚአብሔር ዘረባ ንሰባት እንታይ ዝገበር መርትዖ ዝህብ እግዚአብሔር ንቃሉ እንታይ ዝገብሮ አብሮት ዝህብ መንነቱ መግለጽ እዩ አምላኽ መስገን እግዚአብሔር አቦ ግን መንነቱ ይኮነ እግዚአብሔር አቦ ባዕሊ እዩ አምላኽ አሜን አምላኽ መስገን በዚ መሰረት ቃል አምላኽ ናይ እግዚአብሔር አፍ ወይ ካ ናይ እግዚአብሔር ዘረባ ስለ ዝኾነ ሓቂ እዩ አሜን ናይ እግዚአብሔር ዘረባ ሓቂ እዩ ማለት ድማ ንዘላለም ጸኒዑ ዝነብር ዘይልወጥ እዩ አሜን ከመን ንዘላለም ጸኒዑ ዝነብር ከመይ ተልካሲ ከም ቃል ኮይና ክንመላለስ ንዘላለም ጸኒዑ ዝነብር ምክንያቱ ታይሎ መጽሐፍ ቅዱስ በህያውን ንዘላለም ብዝነብር
ريخه نزلالم زنبر مني قالوا بياون نزلالم بزنبر كاب قال املاخ قداي بيتروس معرف حدا فقد اسرائيل كاب قال املاخ دحركاس كاب زيطف زري شعوغا تايلس እንደገና እኮ ይኮነ ከም ባድሽ ዝተወለድኩ ንሐቂ ይልወሎ ማን ሐቂ ኢየሱስ ንሐቂ እና ተአዘዝኩም ነታ ግብዝላ ዘይብላ ፍቅር አሕዋት ነፍስኩም እንታይ ግበር ይብል አንጾ ስለዚህ ቃል አምላኽ ጹሪ ዝተኸለዐ ብርሃን እግዚአብሔር መስከን አሜን ናይ ማን ይኸ ቃል አምላኽ ፐርሰን አይኮነን ናይ እግዚአብሔር ዘረባ እዩ አምላኽ መስከን ኢየሱስ ጎይታ እዩ አምላኽ ካብ ቃል ወጻይ ብኻልእ ክንረኽቦ ስለዚህ ንኽእል ማለት እዩ ጎይታ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ካብዚ ስልጣን ቃል ኣብ ስልጣን ቃል አምላኽ ዘለና መርዳእ እንታይ ይመስል ዝብል ኣዝዩ መሳጥን ደስ ዘብል ኣነ ንባዕለይ ተጠቂመ ክብርን ኢየሱስ ብዙሕ ተጠቂመ ጎይታ ይባረክ ንኣምላኽ ክብሪ ይኹን ኣምላኽና ዓብ ስለ ዝኾነ ማለት እዩ እንዳተጠቀምናስ ንጠቀማለን ኣምላኽ ቆሞ ክብረካ ክጣዕምሽ እንዳተጠቀምካስ ትጠቀምካ ገብረካ አሜን ናይ እግዚአብሔር ኮፍሊ ዘብሎ ኳስ እንዳተጠቀምካሲ ተብርሽከኻስ ትጠቀም አምላክ እስራኤል ተጠቂሙ ዘይደርብ እግዚአብሔር ጥራሕ ብሩኽ አሜን ነግሮኩም ብሩኻት ናይ በሐቀ ኦዲንስናውን እዚ አክብለኩም ተጠቂሙ ዘይደርብ እግዚአብሔር ጥራሕ አሜን ተጠቂሙ ዘይደርብ ናይ እግዚአብሔር ኤክስፓየር ዴት የብሉን ጎይታ ኩሉ ግዜ ክብርና አምላኽ ሆነ አምላኽ መስገን ናይ እግዚአብሔር አገልግሎ ዝሐፈር ሰባለ አረ በጃኹም ኢለኩም ኢየሱስ ጎይታ ንእግዚአብሔር አገልግሎ ዝሐፈረ ሰብ የለ ናአምላኽ ተጸቢኹ ዝሐፈረ ሰብ አለ አረ ኩሉ ይትረፍካ ዓረፍትለካ ክብር ኢየሱስ ይሁን ኩሉ ይትረፍካ ሰላም አለካ ኢየሱስ ጎይታ አሜን ከምዛ አንተ ይዝበለተ ይበቃ ወሊዳ አደሲ ናብ ሲኦል እንድሕር ጎይታ ዘይተቀበለስ ወሊዳስ ንሲኦል ያተቦ ዘላ احنا ግን ካብ ሲኦል ዝተመንጠልና ህዝብ ምዃንና ጥራሕ እኹሊ ናአምላኽ ክብሪ ይኹን አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሕጂ ድማ ተጠቂምናስ ጠቀምቲ ዝገበረና እግዚአብሔር ስሙ ይባረክ ሕጂ እውን ክንጠቅም ኢና ብዙሕ ወለደ ድማ ክንጠቅሞም ኢና አምላኽ መስገን ኢየሱስ ጎይታ እዩ ካብዚ ሓሳብ ከይ ወፃና ሳልሰይቲ ድማ ሕጂ ዲስካስ ክንገብረላ ንቃል አምላኽ ብዘይ መንፈስ ቅዱስ ክንርድኦ ይከኣል ድዩ